السلام علیکم جی، میں علی نعمان، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل اپݨا ماحول۔ امید کرنا سارے بھائی خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ ساݙی ہے فاسٹ کیو این اے ویڈیو، ماشاءاللہ سٹارٹ کرینے۔ سب توں پہلے گھوڑے کول پہنچے، چیک کرو گھوڑی ہے بھل، اے کھڑی ہے ماشاءاللہ۔ تے اس توں بعد ہݨ اساں اپݨی کیو این اے ویڈیو سٹارٹ کرینے۔ اڄ میرے خیال ساݙے یوٹیوب چینل دی پہلی کیو این اے ویڈیو، فاسٹ کیو این اے ویڈیو اڄ سٹارٹ کرینے۔ کوئی سوال جو دوستاں کیتا ہے، انہاں دے جواب ݙینے تہاکوں انشاءاللہ۔ شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ تے سبسکرائب ضرور کرنا ساݙے چینل کوں، جیڑھے ساݙے دوست ݙیہدے پئے وے۔ شروع کرینے۔ تو پہلا سوال ہے جی، تساں کیڑھے جگہ توں تعلق رکھدے وے؟ تاں اساں تعلق رکھدے ہیں جی ضلع بھکر اچوں، ساݙا خوبصورت سوہݨا ضلع بھکر، اتھوں اساں تعلق رکھدے ہیں۔ تے اس توں بعد جناب والا انشاءاللہ اڳاں سوالاں جواب تہاکوں ݙینے۔ شام the time تھی ڳئے ماشاءاللہ، اتھاں میں کیو این اے ویڈیو بݨاوݨ سکون اچ۔ الحمدللہ جی، ضلع بھکر نال تعلق رکھدے ہیں اور اساں ضلع بھکر دے تھل گاؤں ہے، گاؤں دے وچ ہیں ماشاءاللہ۔ اتھاں ٹبے وی ہن، چیک کرو، فل ٹبے کھڑا ہوں میں۔ اے عربیاں والا ٹبہ، بیسیکلی اتھاں ٹبے شبے ہی نے، تھل ہے، تے مسلم کوٹ والی سائیڈ ہے، اس سائیڈ تعلق رکھدا میں۔ اور ݙوجھا سوال ہے بھئی، اذان آندی پئی، اس توں بعد ملدے ہیں۔ اذان دوستو آ ڳئی۔ ݙوجھا سوال اے ہے بھئی، تہاݙا یوٹیوب دے کیریئر وچ کتنا عرصہ تھی ڳئے؟ تاں بھائی جان، میکوں تقریباً تھی ڳئے یوٹیوب دے کیریئر وچ 2-3 سال، لیکن اے چینل میݙا نواں ہے بالکل۔ ہک تھی اسی 1.5 مہینہ مساں تھی، میݙے دوست the channel ہے، اس توں بعد میں اپݨے ولاگ اس تے اپلوڈ کرینا، دوست میݙا چھوڑ ڳئے۔ اور فیس بک پیج جیڑھا ہے میݙا، او کم از کم اڄ توں 3 سال آکھ سڳدے وے بھئی، 2021 دے وچ نا، 2020 میں سٹارٹ کیتا ہئی، 2021 میں ولاگ کجھ بݨائے ہن، تقریباً 1 سال 2022 وچ، وت میں چھوڑ ݙتا ہے۔ 2024 دے تقریباً آکھ سڳدے وے بھئی، 2024 دے ݙوجھے مہینے یا پہلے، ہاں، پہلے مہینے دی 15 تاریخ توں بعد وچ میں سٹارٹ کیتا ہے۔ تے ہݨ الحمدللہ ہݨ پیج گرو ہی چنڳا کر ڳئے۔ تے تقریباً 1400، 1500 فالوور ہی ماشاءاللہ الحمدللہ ٹھیک ہن۔ ہݨ فالوور ہی چنڳے ٹردے پئن تے ویوز وغیرہ ہی اچھے آندے پئن۔ یوٹیوب چینل تے میں ہݨ سٹارٹ کیتا نال، تے یوٹیوب چینل تے میکوں ہالے 1 مہینہ تھی ہے۔ پہلے میں صرف فیس بک پیج تے ولاگ اپلوڈ کریندا رہیا، ہݨ میں یوٹیوب چینل سٹارٹ نال کر گھدا ہے۔ میں صرف فیس بک پیج تے ولاگ اپلوڈ کرݨ دا فائدہ کونی۔ تے تریجھا، چوتھا سوال اے بھئی تہاݙی انکم وغیرہ؟ نہیں جی، انکم ہالے کونی آئی۔ میݙا 1400، 1500 فالوور تھی ڳئے اور اس توں بعد انشاءاللہ انکم 5000 فالوور توں بعد آسی۔ ادھر ماشاءاللہ چن چیک کرو جی، اے خوبصورت جگہ ہے، گھوڑا کھڑا ہے، گھوڑی پر پل وینا، ایک دم شام تھیندی پئی ماشاءاللہ۔ اس توں بعد دوستو ٻیا سوال اے ہے بھئی تساں کیڑھے موبائل تے ولاگ بݨیندے؟ تاں یار میں ولاگ کافی زیادہ چینج کیتے، میں موبائل کافی زیادہ چینج کیتے۔ ہݨ میݙے کول آئی فون 6S ہے، پہلے 6S رہی ہے، ٹک ٹاک تے تھوڑا مشہور تھیا ودے ہاسے، او دھوکا ݙے ڳیا ہے۔ ہݨ اے 6S ہے، اے الحمدللہ چنڳا چلدا پیا، اے سنگت کول گھدا ہے، اے چنڳا موبائل نکلا ہے۔ تے 6S ہے اس ٹائم میݙے کول موبائل، جس تے ولاگ وغیرہ بݨیندا۔ پہلے سادے موبائل تے بݨیندا رہیا، انفینکس والے تے، وت ویوو والے تے۔ مطلب 2018-19 دا میں ہارڈ ورک کریندا ودا، لیکن میݙا پکا پیج نہیں رہندا، میں محنت نہ کریندا، میں ٻیا پیج بݨا، ٻیا پیج بݨا۔ ہݨ محنت کیتی تاں الحمدللہ مزہ ہی آندا پیا۔ ٻئے دوست پچھی پئن بھئی تہاݙی ادیم تبسم نال کیویں ملاقات تھئی؟ تاں ادیم بھائی نال ساݙی ملاقات تھئی گرین ٹاؤن، بیسیکلی ہر سال او عید تے آندے رہن، ول ہر عید تے آندن او اتھاں بکھر، ہݨ ݙوجھی عید آندی پئی بکرے جتھاں اس تے ہوسن تقریباً، تے اتھاں ہی ساݙی ملاقات تھئی ہے۔ ہو سڳدا ہے 2-3 جݨے توں ساݙے گھر آویں، اتھاں ہی ملاقات تھیوے۔ اس توں بعد اڄ دی ویڈیو اتھاں اینڈ کرینے۔ اڄ بس شارٹ جئی کیو این اے ویڈیو، تہاکوں کیویں لڳی، سوال ایہو کجھ ہے۔ تے ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو اچ۔ سبسکرائب، فالو ضرور کرنا۔ اللہ حافظ۔